قاراڭ ماھىرە. مۇشۇ ھەر يىلى ھېيت ئايەم كەلگەندە ئۇرۇق-تۇغقان، دوست-بۇرادەر، قولۇم-قوشنىلار ئۆزئارا مۇڭدىشىپ، پەتىلىشىپ، كۆڭۈل سىرلىرىنى تۆكۈشىدۇ. شۇنداق، مەخمۇت ئاكا، ئايەمنىڭ ئۇلۇغلۇقى شۇ يەردىكەن. ھەر يىلى ئايەم كەلگەندە ئۆزئارا ئازارلىشىپ قالغان دوست-بۇرادەرلەر، ھەتتا ئۇرۇق-تۇغقانلارمۇ بىر-بىرىدىن تەشەببۇسكارلىق بىلەن ئەپۇ سورىشىپ، ئۆزئارا يارىشىپ، بۇنىڭدىن كېيىنكى كۈنلىرىنى خۇشال-خۇرام ئۆتكۈزۈشى ئۈچۈن ۋەدىلىشىدۇ. شۇنداق. ناھايىتى توغرا ئېيتتىڭىز. بىزنىڭ بۇ ھېيتىمىز مېھىر-شەپقەت يەتكۈزىدىغان، پاكلىقنى، بەختىيار تۇرمۇشنى، گۈزەللىكنى، پاكىزلىقنى تەشەببۇس قىلىدىغان بايرامدۇر. خوش، ئۇنداقتا سۆزلىرىمىزنىڭ دەلىلى سۈپىتىدە ھەممىمىز نەزىرىمىزنى تۆۋەندىكى ئېتيۇدقا ئاغدۇرايلى. قېنى، مەرھەمەت. ئاپا! ئەللەي بالام، ئەللەي، ئەللەي بالام، ئەللەي. قونچۇقۇم، قورسىقىڭ ئاچتىمۇ؟ ھازىر ئاپا كەپ ساڭا تاماق ئېتىپ بېرىدۇ ھە. ئاپئاق، ئاپئاق، تەتلىك، تەتلىك. دىلارە! دادا! دىلارە! نېمە تۇرمايدىكەن يا، تۇرماي بۇ يەرگە كېلىۋالدىڭ ھازىر. ئادەمنى ئەنسىرىتىپ. بالام، يوقاپ كەتسىڭىز ئەنسىرەيدىكەنمەن. بۈگۈن ياخشى ئوينىدىڭىزمۇ؟ ھەئە. كېلەر قېتىم كۆرۈشكەندە نەگە ئاپىراي؟ مەيلى. كېلەر قېتىم كۆرۈشكەندە ئۆسۈملۈكلەر باغچىسىغا ئاپىرايمۇ؟ ئەتىلا ئاپىرە دادا. ئۇنداق قىلساق بولمايدۇ، قىزىم. بىز دېگەن ئايدا بىرلا قېتىم كۆرۈشەلى. قىزىم، بۇ دېگەن ۋەدە، ئەمەل قىلمىساق بولمايدۇ جۇمۇ. خاپا بولۇپ قالدىڭىزمۇ؟ ھە؟ خاپا بولۇپ قالغان بالىنى نېمە يەۋېتىپتۇ؟ ھە؟ ئېيىق يەۋېتىدۇ، ئېيىق. ئېيىق كەلدى. ئېيىق كەلدى. ئېيىق تۇۋاقنى يەۋېتىدۇ. ھازىر يەۋېتىدۇ. ئېيىق كەلدى. ئېيىق يەۋېتىدۇ، ئېيىق. ئېيىق يەۋېتىدۇ، ئېيىق. بۆرە كەپتۇ، بۆرە. بۆرە، بۆرە كەپتۇ. ئېيىق يەۋېتىدۇ. ئېيىق يەۋېتىدۇ. ھازىر كۆرىمەن. ھازىر كۆرىمەن. ئېيىق يەۋېتىدۇ. كەچۈرىسىز، بىز كېچىكىپ قالدۇق. ھېچقىسى يوق. بىزمۇ ھازىر كەلگەن. ئۇي، ئاپئاق قىزىم، نەگە يۈرۈپ ئوينىدىڭلار؟ ھايۋانات باغچىسىغا بېرىپ، جىق ھايۋانلارنى كۆرۈپ كەلدۇق. ۋاي، شۇنداقمۇ؟ ھەئە. ھايۋاناتلار باغچىسىدىكى ھايۋانلار ئۇ تېلېۋىزوردىكى ھايۋانلارغا ئوخشامدىكەن؟ ئوخشىمايدىكەن، ئوخشىمايدىكەن. تېلېۋىزوردىكى ھايۋانلار كىچىككەن، باغچىدىكى چوڭكەن. شۇنداقمۇ؟ ھەئە. يەنە ئوڭاقلىقىنى. ھە، سەن شۇ يىگىت، نەلەرگە يۈرۈپ ئوينىدىڭلار؟ بىزما؟ بۈگۈن ماگىزىنغا باردۇق، كۇتۇپخانىغا باردۇق. ھە؟ يەنە دورىخانىغا باردۇق. دورىخانىغا باردۇق؟ ھە. بالام، مىجەزىڭ يوقما؟ يوق. ئەمىسە نېمىشقا دورىخانىغا باردىڭلار؟ بىز دورىخانىغا باردۇققۇ، ھە؟ ھەي، ئاپاڭنىڭ مىجەزى يوقمىكەن؟ ياق، ئاپام ساققۇ. ئۇنداق بولسا، بوۋاڭ موماڭلارغا دورا ئالغىلى بېرىپسىلەر-دە؟ ھە، ئۇلارغا ماڭدۇق. ئۇلارغا ماڭمىغان بولساڭلار، بۇ دورىنى كىمگە ئالغانسىلەر، ھە؟ ساڭا، كىمگە؟ ساڭا، ساڭا، ساڭا. ماڭا؟ ھە. مەن يا ئاغرىپ قالمىسام، ماڭا نېمە دورا ئالغىلىۋالدىڭلار؟ مانا. يۈرەك ئازراش تابلېتكىسى. مەجۇينى نۇجا؟ ھەي، مەندە بۇنداق كېسەل بولمىسا، نېمە بۇ دورىنى ئەپ يۈردۈڭلار؟ دادا، شۇ بىر نەچچە قېتىم يېرىم كېچىدە چۆچۈپ ئويغىنىپ قارىسام، ئۇستاز چىرىغى ئالدىدا يۈرىكىم تەرەپنى چىڭ تۇتۇپ ئولتۇرۇپ قاپسەن. شۇڭا بۇ ئەھۋاللارنى ئاپامغا دەپ بەرسەم، ئاپام ساڭا ئەپ بەردى. ھە، ئەسلىدە مەن يۈرەك كېسىلى بولۇپ قاپتىكەنمەن-دە. تۇتە، ما دورىنى ئاپاڭغا ئاپىرىپ بەر. ئاپام ساڭا كۆيۈنۈپ ئاتايىتەن سېتىۋالغان تۇرسا. دىلمۇرات! ئالىيە، نېمىشقا بۇنداق قىلدىڭىز؟ بىز دېگەن ئاجرىشىپ كەتكەن تۇرساق. ئاجرىشىپ كەتكەننى بىلىدىكەنسىز-ھە؟ بۇ نېمە دېگىنىڭىز؟ ئالىيە، سىز كىملەردىن مۇشۇنداق چۈشىنىكسىز گەپلەرنى ئۆگىنىۋالىدىغانسىز دەيمەن؟ كىمدىن ئۆگىنەتتىم؟ سىزدىن. سىزنىڭ ئاشۇ چۈشىنىكسىز ئىش-ھەرىكەتلىرىڭىزدىن ئۆگەندىم شۇ. مەندىن؟ مېنىڭ ئىش-ھەرىكىتىم شۇنداق ئېنىققۇ. مەن ئۇنداق چۈشىنىكسىز ئىش قىلىپ باقمىدىم. چۈشىنىكسىز ئىش قىلمىغان ئادەم نېمە ئۈچۈن بۇ يىللىق ئۆيۈمنىڭ پار پۇلىنى تۆلىۋېتىسىز؟ نېمىشقا ئۆتكەندە دوختۇرخانىدا يېتىپ قالغان ۋاقتىمدا مەندىن بىسوراق داۋالىنىش ھەققىمنىڭ يېرىمىنى تۆلىۋېتىسىز؟ گەپ قىلىڭە. بۇنى مەن بىلمىدىم. بىلمەپتىمىش. مەن بارغۇ، بۇ ئىشلىرىڭىزنى، سىزنىڭ قىلغانلىقىڭىزنى بىرمۇ بىر ئېنىقلاپ چىقتىم. ئۆتكەن قېتىم جەنۇبىي شىنجاڭ خىزمەت تەكشۈرۈپ بارغاندا ئاتايىن ئاپامنى يوقلاپ ئۆتۈپسىز. دوختۇرخانىغا ئاپىرىپ سالامەتلىكىنى تەكشۈرتۈپسىز. بىر مۇچ دورىلارنى ئەپىرىپسىز. نېمىشقا بۇنداق قىلدىڭىز؟ مەنمۇ قايتۇرۇپ قويدۇم شۇ. بىزنىڭ نىكاھىمىز ئۈزۈلگەن تۇرسا. دادا، بولدى قىلساڭ، چوقۇم ئاپامنىڭ ياخشى كۆڭلىغۇ، مۇشۇنىمۇ چۈشەنمەمسەن؟ دىلمۇرات، چوڭلارنىڭ ئىشىغا ئارىلاشما. ئالىيە، بىز ئاجراشقاندا نېمە دېيىشكەن؟ بالىلارنى ئايدا بىرلا قېتىم يوقلايمىز، ئايدا بىرلا قېتىم توغرا. ھەقىقەتەنمۇ شۇنداق دېيىشكەن. ئايدا بىر قېتىم كۆرۈشتۈرىمىز دەپ ئەھدە قىلىشقان. سوتمۇ شۇنداق ھۆكۈم چىقارغان. لېكىن ئۇ سوتنىڭ ھۆكۈمى-دە. ئەمما سەن مۇشۇ ئۇنىڭغا ئەمەل قىلماي، يوشۇرۇنچە بالىلارنى مەكتەپكە بېرىپ، دۇكانلارغا چىقىپ، ئاشخانىلارغا چىقىپ. سىزنىڭ يوشۇرۇنچە شۇنداق قىلىشىم، ئۇ مېنىڭ ئانىلىق قەلبىمنىڭ، ئانىلىق ۋىجدانىمنىڭ ھۆكۈمى. ھا، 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 ھا. كورېيەنىڭ فىلىملىرىدەك رومانتىك گەپ قىلىۋەتتىڭىزغۇ. ئالىيە، سىز بالىلارغا ماڭا مۇشۇنداق قىلىۋەرسىڭىز، خەق نېمە دەپ ئويلاپ قالىدۇ؟ ئىككىمىزنى يارىشىۋاپتۇ دېيىشمەسما؟ ماقۇل، ماقۇل. سىز مۇشۇنداق قىلىۋېرىڭ. مەن ھېچكىمگە ئۆيلەنمەي، مۇشۇنداق سالتاڭ ئۆتۈۋېرەي. كەچۈرۈڭ. كەچۈرۈڭ، ئالماس. مەن خاتا قىپتىمەن، بولدىما؟ مەن راستتىنلا چەكتىن بەك ئاشۇرۇۋەتكەن ئوخشايمەن. توغرا. سىز بۇنداق سالتاڭ يۈرۈۋەرسىڭىز بولمايدۇ-دە. مەن دىققەت قىلاي. مەن دىققەت قىلاي، بولدىما؟ سىز ئەمدى چىرايلىق ياش قىزدىن بىرنى تېپىپ تويىڭىزنى قىلىۋېلىڭ. سىزمۇ بارغۇ خوتۇن. دادا، ئاپا، بولدى قىلساڭلارچۇ، ما ھېيتايەم ئۇرساڭلار سەت تۇرىدىكەن. سىزمۇ بارغۇ ئالىيە. ئەڭ ياخشىسى بىرسىنى تېپىپ توي قىلىۋېلىڭ. بولمىسا چىرايىڭىز پۈرلىشىپ، چېبەر قۇتتەك بولۇپ كەتكەندە، ئەۋالماي قالمىسۇن يەنە. نېمە؟ مېنى ئەرگە تېگەلمەيدۇ دەپ قالدىڭىزما؟ جاھاندا سىزدىن باشقا ئەر كىشى يوقمىكەن؟ ئۆزىڭىزنى نېمە چاغلاپ قالدىڭىز؟ سىز! نېمە؟ بالىلارنىڭ كەينىدە پايپاسلاپ يۈرسەمسە، ئۆزىڭىزچە تېخى مەندىن ئۈمىد كۈتۈۋاتىدۇ، مەندىن ئىنساپ تىلەۋاتىدۇ دەپ ئويلاپ قالدىڭىزما؟ مەن سىزگە دەپ قوياي، چۆچۈرىنى بارغۇ، خام ساناپسىز. مەن بالىلارنى دېمەيدىغان بولسام، ئايدا بىر قېتىم ئەمەس، 10 يىلدا كۆرمىسەممۇ چۈشۈمگە كىرىدىغان ئادەم ئەمەس سىز. ئاپا، ئاپا، يىغلىما. ئاپا، يىغلىمىغىنا، ئاپا، سەن يىغلىساڭ بىز قانداق قىلىمىز؟ يىغلىمىغىنا، ئاپا. بۇرۇنمۇ مۇشۇنداق ئەرزىمەس ئىشلار ئۈچۈن ئۇرۇشۇپ، بىرنى دېسە ئىككىنى دەپ ئاجراشقان ئىدۇق. دادا، ئاپامنى كەچۈرۈم سوراپ قويساڭ بولمامدۇ؟ ئاپامنىڭ ساڭا نەقەدەر كۆيۈنىدىغىنىنى بىلمەيدىكەنسەن. ھەر كۈنى سېنىڭ ياخشى گېپىڭنى قىلىپ بېرىدۇ. دادىڭىزنىڭ ئاچچىقىنى كەلتۈرمەڭ، دادىڭىزنىڭ ئاچچىقى كېلىدىغان، چېچىلىدىغان ئىشنى ھەرگىز قىلماڭ دەپ شۇنداق تاپىلايدۇ. راست گەپنى قىلسام بار دادا، سەن بەزى جەھەتتە ئاپامنى ئۆگەنسەڭ ئوغدەك. نېمە؟ نېمىنى ئۆگىنىدىكەنمەن؟ سىلەر ئاجراشقىلى توپتوغرا 4 يىل بولدى. بىراق 4 يىلنىڭ ياقى ئاپام بىر ئېغىزمۇ سېنىڭ يامان گېپىڭنى قىلىپ باقمىدى. بىراق سەنچۇ؟ ئاچچىقىڭ كەلسىلا ئاپامنى چىشلەپ تارتىدىكەنسەن، ئاپامنى تىللايدىكەنسەن. راست دادا، ئاپام ھەمىشە ماڭا ياخشى ئۆگىنىپ، دادىڭىزدەك تەتقىقاتچى بولۇڭ دەيدۇ. جېنىم قىزىم. دادا، سىزنى كۆرگۈم بەك كەپ كېتىدىكەن. بىز نېمىشقا ئايدا بىر قېتىم كۆرۈشىمىز؟ نېمىشقا باشقا بالىلارغا ئوخشاش ھەر كۈنى بىللە تۇرالمايمىز؟ دادا! دادا! دىلارا، ئاپا قىزىم كۆچۈپ كەتتى، جۈرۈڭ، ئۆيگە كەتمىسەك بولمايدۇ. ياق، مەن كەتمەيمەن، ئاپامدىن ئۆگىنىپ قالاي. جېنىم بالام، كەتمىسىڭىز، دادىڭىزغا يېتىپ قالسۇن. ئاپا، مەن كەتمەيمەن. ئاپا، مەن كەتمەيمەن، كەتمەيمەن. بىر ئاي دېگەن بىردەمدىن ئۆتۈپ كېتىدۇ، جېنىم. كەتمەيمەن، كەتمەيمەن. گۈلمۇرات، ماڭا ئۆيگە. گۈلمۇرات، مەن بىلەن ئۆيگە ماڭ دەيمەن. مەن بىلەن ئۆيگە ماڭ. گۈلمۇرات، مەن بىلەن ئۆيگە ماڭ. گۈلمۇرات. مەن بىر ئېغىز گەپ قىلاي. دادا. ئاپا. سىلەر سىڭلىم تۇغقاندا ئىسمىنى دىلارا دەپ قويغان. شۇنداققۇ؟ ياق، ئاكا دېمەيسەن، ئاكا. سىڭلىم. ئاكا، ياق دېمەيسەن. ئوماق سىڭلىم دېگىنى قويۇڭ. سىلەر بىلەمسىلەر؟ ھازىر ساۋاقداشلىرى ئۇنى ئايدا بىر قېتىم دەپ چاقىرىدۇ. نېمە؟ جېنىم، مەن ھازىر بېرىپ. دادا! بۇ لەقەمنى سىڭلىمغا ساۋاقداشلىرى ئەمەس، دەل سىلەر قويغان. دادا، سەن ھەمىشە مېنى ماتېماتىكىنى بىلمەيسەن، ماتېماتىكىنى چۈشەنمەيسەن دەيسەن. بۇنىسى راست. بىراق شۇنداق بىر ماتېماتىكىلىق ھېساب بار، دادا، بۇنى سەن بىلىپ قالغىن. سىڭلىم ئىككىمىز تا بۈگۈنگە قەدەر ئاتىسىزلىق، ئانىسىزلىق كۈنلەرنى ئۆتكۈزگىلى توپتوغرا 4 يىل، 48 ئاي، 1460 كۈن، 35100 نەچچە سائەتلەر بولۇپ قالدى. گۈلمۇرات، ئۇنداق دېمىگىن ئوغلۇم. سىلەر پەقەت شۇ 4 يىل دېگەننىلا بىلىسىلەر. شۇنداققۇ؟ جېنىم دادا، جېنىم ئاپا، بىزنىڭ باشقا بالىلارغا ئوخشاش ئۆز ئاتا-ئانىمىزنىڭ مېھرىدىن، ئۆز ئاتا-ئانىمىزنىڭ تەربىيەسىدىن بەھرىلىنىش ھەققىمىز بارمۇ يوق؟ ئۇنداق بىر-بىرىڭلارنىڭ گېپىگە كىرمەيدىغان، بىر-بىرىڭلارنىڭ گېپىنى ئاڭلىمايدىغان ئادەم نېمە قىلاتتىڭلار توي قىلىپ؟ نېمە قىلاتتىڭلار بىزنى تۇغۇپ؟ بىزنى مۇشۇنداق ھاقارەت قويىدىغانغا تۇغقانما؟ بىزنى مۇشۇنداق يالغۇز تاشلاپ قويىدىغانغا تۇغقانما؟ سىلەر ئۆزۈڭلار ئۈچۈن ياشامسىلەر؟ سىلەر نېمە دېگەن شەخسىيەتچى؟ جېنىم بالىلىرىم. جېنىم بالام. راست دەيسەن ئوغلۇم. بىز ھەقىقەتەن شەخسىيەتچى ئاتا-ئانا ئىكەنمىز. ئۆزىمىزنىڭ ئازغىنە بەختى، ئازغىنە خۇشاللىقىنى دەپ، سىلەرنى بەختسىزلىك جاڭگىلىغا تاشلىغان ۋاپاسىز ئاتا-ئانا ئىكەنمىز. توغرا دەيسەن، جان ئوغلۇم. ئاتا-ئاناڭنىڭ كاجلىقى، تەتۈرلۈكى تۈپەيلىدىن سىلەر 4 يىلدىن بېرى ئۈن-تىنسىز سېغىنىش ھەسرىتى، قايغۇ-ئازابى بىلەن بەدەل تۆلەپسىلەر. بىز ھەقىقەتەنمۇ شەخسىيەتچى ئىكەنمىز. مەن شۇنى ھېس قىلدىم. بۇ دۇنيادا، ئىنسانچىلىقتا كۆپلىگەن نەرسىنى ئالماشتۇرغىلى بولىدىكەن. لېكىن پەرزەنتتىن ئىبارەت بۇ مۇقەددەس نەرسىنى مەڭگۈ ئالماشتۇرغىلى بولمايدىكەن. مەن كۆپ ئويلىنىپ شۇنى ھېس قىلدىم. ئائىلە، ئۇ پەرزەنتلەرنىڭ ئەقلىنى، بەختىنى، تەختىنى ۋۇجۇدقا كەلتۈرىدىغان بىر كىچىك ۋەتەنكەن. شۇڭا ئاتا-ئانا ئۈچۈن پەرزەنتلەرنىڭ يېتىملىك، ئۆگەيلىك، ۋەتەنسىزلىك ھەسرىتىگە مۇپتىلا قىلىشتىن ئارتۇق گۇناھ يوقكەن. بىز كۆپ سېغىندۇق. ھەر كۈنى بىر ئۈستەلدە ئولتۇرۇپ تاماق يېگەن ھالىتىمىزنى سىلەر بىزنىڭ قولىمىزدىن يېتىلەپ، بوۋام-موماملارنىڭ ئۆيىگە ئاپارغىنىڭلارنى، ئۆيىمىزدىكى كۈلكە ئاۋازىنى، ھەر كۈنى ئۇخلاشتىن بۇرۇن پېشانىمىزگە سۆيۈپ قويغىنىڭلارنى تولىمۇ سېغىندۇق. مەن يەنە شۇنى ھېس قىلدىم. كەچۈرۈم ۋە كەڭ قورساقلىق بەختلىك ئائىلە قۇرۇشنىڭ ئاساسى ئىكەن. چوڭلار ئەر رازى، خۇدا رازى دەپ ھەقىقەتەنمۇ توغرا ئېيتىپتىكەن. ئەرنى ھۆرمەتلەش، ئەرنى قەدىرلەش، ئاخىر ھېسابتا ئائىلىنى گۈللەندۈرۈش، ئائىلىدە روناق تاپقۇزۇش بىلەن ئوخشاش مەنادا سۆز ئىكەنلىكىنى ھەقىقىي چۈشىنىپ يەتتىم. ئالىيە. ئالماس. دادا. ئاپا. جېنىم بالام. ئاپا، دادا، ئەمدى ئايرىلىپ كەتمەيدىغانسىلەر؟ جېنىم قىزىم، خاتىرجەم بولۇڭ. ئەمدى مەڭگۈ ئايرىلىپ كەتمەيمىز. سىڭلىم، ئوماق سىڭلىم، ئەمدى ساۋاقداشلىرىڭ سىزنى ئايدا بىر قېتىم دەپ چاقىرمايدىكەن-دە. جېنىم بالىلىرىم. ئەمدى ساۋاقداشلىرىڭلار سىلەرنى كۈندە 100 قېتىم دەپ چاقىرسۇن. ئالىيە. ئالماس.